اردو میں ایک کہاوت ہے، خوشبو وہ کہانی ہے جو الفاظ کے بغیر بیان ہوتی ہے۔ مہک کو اپنی پہچان بنائیں، لوگ آپ کو خوشبو سے یاد رکھیں گے۔ پہ وشیں بو دوستداروکاں وشیں ہالے، کیچ ءَ اولی پرفیوم برینڈ ءِ بنگیجی کنگ بوتگ۔ اے کلپس ءِ بنگیجی ایڈیشنل ڈپٹی کمشنر کیچ ریونیو مقبول انور رند ءَ کت۔ برینڈ ءِ سوبمندی ءِ واستہ دعا کنگ بوت۔ اے ساعت ءَ کاروباری شخصیت ہم ساڑی اتاں۔ ہر وشبو یک کسہ ءِ کاریت، وتی کسہ ءِ بنگیج کنگ ءِ ہاترا۔ تربت ایئرپورٹ چوک ءِ کمے دیما سیٹلائٹ ٹاؤن ءَ اے کلپس ءَ ترا آگی انت۔ اے کلپس ءِ بابت ءَ اے کلپس ءِ مالک عاقب فیصل رند ءُ مقبول انور رند ءَ گدروشیا پوائنٹ ءَ گوں وتی ہیال ءُ لیکہ درشان کت ءُ گوشت۔ منی خیال ءَ منشیات ءَ چہ، ڈرگ ءَ چہ، فضولیں زند گوازینگی ءَ ہزار گنا بہتر ہے کہ آ بزنس بکن، کاروبار بکن۔ مرچی عاقب جان ءَ کہ است اے قدم چست کتا۔ او آ وراستہ چہ بزنس کنان ءَ، یہ پت بیتا، یہ پیروک بیتا، یہ انکلاں، یہ ناکواں، آ درو کاروباری مردماں۔ تو منی دعا ہمیش کہ آ کامیاب بہ بی، اللہ یہ کامیاب بکن۔ او بہرحال امیت ہمے دارا کہ نوجوان نسل کہ استیں گیشتر بزنس نیمگا و تعلیم نیمگا و اسپورٹ نیمگا توجہ دنت۔ برینڈ ما لانچ کتا، اے برینڈ سرا من تقریباً 2 سال بی ریسرچ کنگا آں۔ اصل چیز کہ منا چہ کسانی ءَ چہ پرفیوم ءِ سک شوق بوتا، من باز یوز کتا۔ اور چہ اے دوئیں سالانی توکا ما مختلف برانڈزانی کرا، برانڈزانی پرفیوم چیک کتگاں، ٹیسٹ کتگاں، اور مختلف ایکسپرٹانی کرا شتگاں، ما درستیں چیز چارتگاں۔ اور پدا گپ ایش کہ ما چارتگ ڈسٹرکٹ کیچ ایں، جیسے مئے وتی لوگ ایں، ڈسٹرکٹ کیچ ءَ نا ترا پرفیوم ءِ الگیں یک شاپ نرسی، گفٹ سینٹر باز آ، تو پرفیوم رساں، چیز رساں، بلے ترا الگیں یک برانڈ آؤٹ لیٹ نہ رسی۔ چونکہ پرفیوم انسان ءِ پرسنالٹی ءِ توکا، انچو کہ آئی ءِ کلوتھنگ ایں یا آئی ءِ ویئر اباؤٹس آں، آئی ءِ شوز آں یا آئی ءِ واچ ایں، پرفیوم ہمے ٹائپ ءِ یا رولے ادا کنگو نا۔ پیسرا ما آن لائن زیادہ تر آرڈر کتا، سینٹ زرتگاں، مارا آ وڑ ریویو دئیگ بیتا و آ وڑیں رزلٹ نہ رستا۔ بلے مروچی ایشی ءَ کہ اے دکان پچ کتا، ما کائیں و سینٹ ہمدا چیک کنیں و چاریں و آن لائن انی باز ایں۔ اگاں انی ما آن لائن بلوٹیں، آن لائن من دیری پچ کتگا، بلے آن لائن چی ٹرسٹ ایشو باز کئے۔ انی مانا تو ٹرسٹ ایشو ہرچی آن لائن چیزے چارے، چو آن لائن پرفیوم آن لائن تو زرت نہ کنے نا۔ پرفیوم ہمیشہ تو بوا چارے، و ہرچ پرفیوم بو یک وڑ نہ ایں۔ نی تو ادا کائے ٹرسٹ، ادا تی ٹرسٹ گین بی۔ فرسٹ پوائنٹ ہمیشہ کہ تو کائے ادا چیک کنے چیزا تو زیری آؤ۔ نی لاسٹنگ ءَ گا من ترا اے چیزا ہمینچو کہ من زاناں، من نی کجام پرفیوم چہ موسم حسابا، ڈسٹرکٹ کیچ موسم دگرے، کراچی موسم دگرے، ہرچ علاقہ موسم حسابا، کوئٹہ موسم دگرے۔ انی من ترا ڈسٹرکٹ کیچ مطابقا ہما پرفیوم ءَ دیاں، من ترا گوشاں ایشی لاسٹنگ 8 گھنٹہ ایں، 12 گھنٹہ ایں، 14 گھنٹہ ایں، 24 گھنٹہ ایں۔ اے چیزا انشاءاللہ من ترا اگاں اے چیزا چہ کمتر بیت، آؤٹ لیٹ پچ کنگ ریزن ہمیشہ کہ مردم پدا بیاں ہمدا کہ وہ آپ چیزے اگاں سمجھا نیت، من ہمدا اشتاد جواب دیاں۔ اے کلپس ءَ پہ کیچ ءِ مردماں عید ءَ تک 20 درسد نیادانی تہا کمی کتگ۔ 14 مردین ءُ زالبولیں جتا جتائیں وشیں بو پہ ارزانیں نیاد ءَ۔ مرچی بیایت، پہ وت بزوریت، وتی دوست ءُ عزیزاں سوگات بدیت۔ اردو میں کہتے ہیں، خوشبو وہ خاموش موسیقی ہے جو روح کو چھو لیتا ہے۔ مہک وہ خاموش احساس ہے جو دلوں میں بس جاتا ہے۔